سؤالي يقول: أين كان الله قبل نزول البشرية؟ اولا سؤالك غلط. ليش؟ لانه الله سبحانه وتعالى هو اللي خلق المكان والزمان والاين اللي انت سألت عليها وقلت اين كان الله، وهذا غلط لانه ما يصير تطبق عليه اشياء هو خالقها. يعني سؤالك مثل سؤال واحد يقول اذا احنا الله خلقنا، الله سبحانه وتعالى منو خلقه؟ غلط. التواجد هو خلقه، التكوين هو خلقه، حتى الوقت والزمان مخلوق، يعني ما يصير تطبقهن على رب العالمين. الله سبحانه وتعالى ليس كمثله شيء، لا تدركه الابصار وهو يدرك الابصار، لا يعرف بكيفوفيه ولا باينونيه، الاينونيه اللي هي الاين اللي انت سالت عليها. انه ليس بجسم ولا صوره، بل هو مجسم الاجسام ومصور الصور.